السلام عليكم، تحياتنا زملاء، معكم وزير الداخلية في الخدمة. تحياتنا وزير الداخلية من ال commissaire، نقدر نتقدم ليك للبيرو تاعك؟ تحياتنا زميل commissaire، تفضل في البيرو، مرحبا بك، روح. السلام عليكم. عليكم السلام، تحياتنا زميل commissaire. تحياتنا وزير. تحياتنا، تفضل ال commissaire. لحقتنا معلومة هذا وين من الوزارة العليا والسلطات العليا من وزارة الداخلية. أنه قد تم وصول البضاعة تاعنا، السلعة تاعنا اللي فوق راهي الآن متواجدة في ال port، في الميناء تاعنا تاع المدينة. وراح ننظمو باه نجيبوها. ماكش مشكل، روح وجد لي وحدات، وجد لي زملاء في كوت زيرو، راني جاي. مرحبا لكم، مرحبا لكم. تحيات تحيات تحية متبادلة. السلام عليكم الزملاء، رجعنا نعطيكم برك راني جاي. تحياتنا زملاء. تحياتنا حضرات. تحياتنا حضرات. استراحة الزملاء، لحقتنا معلومة من السلطات العليا أن بضائع السلاح راهي تستنى فينا في ال port تاع مدينة غوستو سيتي. هكا لازم علينا نجيبوها بكل حذر، بكل حيوية، بكل استيقاظ، parce que إذا طاحت في يد المجرمين، مجرمين ماشي يرحمونا، وإذا طاحت في اليد اللي ما يستعرفوش يستهلكوا هذه الأسلحة غادي تهرد علينا المدينة وتولي فينا حرب خطيرة. لازم نروح بكل حذر، بكل دقة، بنجيبو السلعة تاعنا في أمان، parce que راهي في السلعة هذه فيها سلاحات، وسلاحات راهم خطر على المجتمع، وإن شاء الله بنكونوا بالقدر قدر هذه المهمة بنحموا المدينة تاعنا من كل الخطورات. مفهوم ولا مش مفهوم؟ مفهوم. هاي استعداد، استريح، استعداد، استريح، تحية. خرجوا لنا السيارات. اي تحياتنا الشيخ. تحياتنا الزملاء، ويركبوا نفس السيارات كاع. اي قلعونا لل port. اي النقطة اللي متوجهين ليها 10117، هاي متوجهين ليها 10117، وجهونا النقطة. قلع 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 قلع، ما عندناش وقت، قلع. عندك دراسة ولا؟ هيا الحمد لله، هيا الحمد لله. الزملاء كاع اللي كانوا في المهمة يجونا البيرو برك. طيب حكتني معلومة خطيرة، المعلومة هذه المعلومة خطيرة انه لازم علينا نديرو les barrages، مادام لحقتنا البضاعة لازم نديرو علينا barrage. جاوب بسم الله. ادخل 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 ادخل. السلام عليكم، تحياتنا. تحياتنا تحياتنا. شوفوا الزملاء، تحياتنا تحية متبادلة. مادام لحقتنا، مادام جبنا السلعة تاعنا بسلام بكل حيوية. دوكا راه عندي سلاحات وعندي كلش. دوكا غنقسم عليكم سلاحات ال ammo تاعكم وجيليات، وراح نديرو نتوجهو direct ال barrage، parce que كاين سلعة مهربة مثل المخدرات، الأسلحة. تسمى لحقتني معلومة من السلطات العليا أن كاين صوالح راهم يدورو في المدينة ويدخلوا فيهم عبر الطرقات وعبر المنافق الضيقة. تسمى لازم علينا نديرو barrage نتحكمو عليهم في أقرب وقت. وإذا ما كان فتشنا كاع les vannes، فتشنا ما كاين والو، كانت معلومة كاذبة. وإن شاء الله تكون هذه المعلومة تكون صحيحة ونلقاو القبض للمجرمين. بسم الله يا ربي، تكونوا على ربي. روح لي هاك هاك، اي تقدر تروح دير كود زيرو وتمشي. توجه إلى ال barrage. توجه راح نديرو barrage في l'autoroute عند النقطة B، عند النقطة B. نعاود لكم الهضرة، عند النقطة B نديرو ال barrage. تحياتنا زملاء، ركبوا السيارات يعني ننطلقوا. oui هاي قلع هاي. يبارك. ما كان حتى واحد جا. سيارات كاش فان ولا اتصلوا بينا. عاوني من حتى هذه الساعة منطقة راهي آمنة. بارك الله فيك. شكون هذوك اللي بالمطوات؟ الفان جاية من اللورا. الفان جاية من اللور. موراهم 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 كاع في السيارة، كاع في السيارة تلحقوا موراهم، التحقوا موراهم كاع في السيارة تي، هاي كاع موراهم في السيارة تي. انا هذاك مشيت. سمي اسكتوا ولا نطيح لك، اسكتوا ولا دوك نطيح لك. انا وراك، روح روح. راهي داخله داخل. موراها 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 موراها. زين مشيت على بابك يا الحمار، ما نتفاهمك، روح بالمسخون ودي دخلوا للمصنع. بابا خطيرة. ما تقدمش حتى نجو زميل، ما تقدمش حتى نجوك شنو يصير. هذاك شو راهم هاربين على بالك. روح روح زميل روح. طلعوا لفوق المصنع فوق، نهبط للتسكير. خلوا الفان وطلعوا الفوق. كفرونا المكان، كفرونا المكان، مجرمين مسلحين، مجرمين مسلحين. انا زملاء ردوا بالكم، ردوا بالكم، كل حذر، كل حذر زملاء، كل حذر، كل حذر زملاء. كو كاع عندنا زملاء. زميل احمد البدي، زميل احمد البدي راكو هنا. ها البدي، هاي كل واحد يقبض position تاعو، وي كل واحد يقبض position. عطونا les infos جماعة. البدي كاش info؟ لا شوف واحد الفوق، شوف واحد الفوق. شوف عباك لازم نبوشيلهم صدرها كيما هكا، عباك أخرى خطيرة. زميل عبد القادر راك ملي à gauche. ايه هاني بدا نجيب السلسلة. وين فوق زميل بدي؟ كيف نعرفو شنو فوق حنايا؟ ما نعرفوش. كيفاه؟ دخلوا لهم من تحت. كيفاه؟ خدموا السيارة؟ أنا نشري. هاي ندخلوا لهم. هاي وكاين واحد فوق على la gauche. رد بالك رد بالك. كاين واحد على الفوق. نعسلك من هنايا. غادي نتركتو. ردوا بالكم ردوا بالكم. عندي واحد وعندي واحد هنا. راح طيحته. راح طيحته. الله اكبر. بين هو ذيك الحكم اللي مستخدم نقدر ندخل. هاي طلعنا منه. عندي واحد هنا، عندي واحد هنا، عندي واحد هنا. وين واحد ولا؟ فوق هذه بعد، فوق هذه بعد، فوق هذه، فوق هذه، فوق هذه، فوق هذه. شو عبد الغني نقول لك اطلع اطلع. نقول لك اطلع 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 عبد اطلع اطلع. اطلع عبد الله. روح روح، راني قلت عليه، قلت عليه كبر شويه، قلت له. طاح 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 واحد، طاح طاح وقع، طاح وقع. GG GG GG، استعرف بكم GG. Good good good، thank you very much. جيبوا المجرمين، جيبوا المجرمين، تلعبوا معنا. طاح وقع.